ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. بۈگۈن لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2023-يىل 4-ئاينىڭ 12-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈن ۋەزىيەت نېمە دەيمىز؟ ۋەزىيەتنى ئاڭلاپ تۇرۇڭ ھە، ۋەتەندىشىم. ئالدىمىزدىكى 5-ئايدا ئامېرىكىدا پېنسىيەگە چىققان گېنېرال، ھازىر ئالدىراش ئاڭلىدىم، ئىسمىنى ئاڭلىيالمىدىم، ئىسمىنى دېگەندە خەنزۇچە سۆزلىگەچكە، خىتايچە سۆزلىگەچكە، تەيۋەننىڭكى تور بېتى. ئىسمىنى تازا تۇتالماي قالدىم. ئالدىراپلا كىردىم، سىزگە ھازىر لېكسىيە سۆزلەيمەن دەپ. 25 نەپەر ئامېرىكىدا ھەربىي قورال-ياراغ زاۋۇتىنىڭ ھەربىي قورال-ياراغ سودىگەرلىرى 25 نەپەر كىشىنى باشلاپ ياكى شۇ ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ، ئالدىمىزدىكى 5-ئايدا تەيۋەننى زىيارەت قىلىدۇ. نېمە دەيمىز، ۋەتەنداشلىرىم؟ ئالە شەرىڭنى دەيمىز. ھازىر ئالدىمىز تۈنۈگۈنلەردىن سىلەرگە سۆزلىدۇق، جۇڭگو كومپارتىيەسى تەيۋەننى قورشاش ئۈچۈن مانېۋىر ئېلىپ باردى 3 كۈن. ئاخىرىدا بەدەر تىكىۋەتتى. بۈگۈن شۇنداق دەيمىز، بەدەر تىكىۋەتتى. بۇنىڭ سەۋەبى نېمە ئىكەن، ۋەتەندىشىم؟ تۈنۈگۈن دېدۇققۇ. فىلىپپىن دېڭىزىدا ياپونىيە، ئامېرىكا، فىلىپپىن ئۈچ دۆلەت ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى دەپ. ھازىر خىتايچە سانلارنى تازا تەرجىمە قىلالمايمەن، كەچۈرۈڭلار. 112 مىڭ دېدىمۇ ياكى 120 مىڭ كىشىلىك ھەربىي قوشۇن. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھەربىي قوشۇنى فىلىپپىن دۆلىتىگە كىرىپ، ئاشۇ ئاراللاردىكى تۈنۈگۈن دېدۇققۇ، بىر ھېسابتا توققۇز دانە ئارال، يەنە بىر تەرەپتە تۆت ھويلا ياكى تۆت دانە ئارال. ئامېرىكا قوشما شتاتلىرىغا ھەربىي بازا قىلىشقا ئاجرىتىپ بەردى دېدۇققۇ، ۋەتەندىشىم. مانا مۇشۇ ئىش، بۇ ۋەزىيەت، يەنە داۋامىنى ئاڭلايسىلەر ئۇنىڭدىن كېيىن. بۈگۈن پۇلغا قارايدىغان يىللار ئېكرانىدا پەيدا بولغان ئىككى پارچە خەت، ئۇ خەتنىڭ مەزمۇنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بەش دانە ئاۋا ماتكىسى، ئاۋا ماتكا زەربىدارلار گۇرۇپپىسى، بەش دانە ئاۋا ماتكا. ھەممىسى ھازىر ئۇلۇغ ئوكيانغا، تەيۋەن بوغۇزى رايونىغا كىرىپ كەلدى. مۇشۇ ۋەزىيەت، ۋەتەندىشىم. ئەمدى سىلەرگە بۇنى سۆزلىگەن ۋاقتىدا نېمە دەيمىز دېسىڭىز، ئەمدى مۇنداق باشلايمىز بۇنى. مەسىلەن، ئېكراندا ھازىر بولغىنى مۇنداق بىر سۆز. ئۆتكەندە بىز ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتىنىڭ مۇخبىرلار سوئال قويغاندا، تەيۋەندە ئەگەر تاسادىپىي بىر ھەرىكەت بولسا، ئۇنىڭغا ئامېرىكا قوشما شتاتلىرى ياردەم قىلامدۇ دەپ قويغان سوئالغا بەرگەن جاۋابىدا، بىز ئۇكرائىنا ئۇرۇشىدىن تەجرىبە ئالدۇق، ئۇكرائىنانى قوراللاندۇردى غەرب دۇنياسى ھازىر. خۇددى شۇنىڭغا ئوخشاش بىر تەيۋەننى قوراللاندۇرۇش ياكى ئۇلارغا قورال سېتىپ بېرىش بىلەن تەيۋەننىڭ مۇداپىئەسىنى كۈچەيتىمىز دېگەن ئىدى. لېكىن بۈگۈنكى بىر تور بەتتە مۇنداق دېيىلىپتۇ، ۋەتەنداش، ئېكراندا، ماۋزۇدا ئەمەس. ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى ئىپادە بىلدۈرۈپ، تەيۋەن ئۈچۈن جەڭگە كىرىمىز، دېدى. ئامېرىكا فىلىپپىن دېڭىز ئارمىيەسى دېڭىزدا بىرلەشمە ھەربىي مانېۋىر قىلىۋىدى، جۇڭگونىڭ دېڭىز ئارمىيەسى بەدەر تىكىۋەتتى. ھەممىنى بىلىۋالدىم تور بېتى. 7 سائەت ئىلگىرى. 4-ئاينىڭ 12-كۈنى يۇتۇپ، مۇشۇ 7 سائەت ئىلگىرى دېگەندە، ھازىر تور بېتىگە چىقىش ۋاقتى بۇ خەۋەرنىڭ 7 سائەت بولدى دېگەن گەپ، ۋەتەندىشىم. يەنە بىر خەۋەر نېمە دېيىلدى دەڭ؟ تەيۋەننى قورشاۋغا ئالدىم، دېدى جۇڭگو دېڭىز ئارمىيەسى. لېكىن تۇيۇقسىزلا بىكارچى بولۇپ قالدى. چۈنكى ئامېرىكا ئارمىيەسىنىڭ دېڭىزدا ئۇرۇش قىلىش گۇرۇپپىسى يېتىپ كەلدى. ھالقىلىق پەيتلەر، 4-ئاينىڭ 12-كۈنى. 3 كۈن ئۆتكەندە بۇ توغرىدا، مەسىلەن، لى مۇياڭ بۈيۈك ئىرا تور بېتىنىڭ نېمە دېگەنلىكىنى سىلەرگە يەتكۈزگەن ئىدۇق. ئۇ تۇيۇقسىز ئوتتۇرىغا چىققان بىر خەۋەر بولۇپ قالدى دەيلى بۈگۈن. ھازىر جۇڭگو ئازادلىق ئارمىيەسىنىڭ تەيۋەننى قورشاۋغا ئېلىشقا ئەۋەتىلگەن دېڭىز ئارمىيە پاراخوتلىرى تەيۋەندىن چېكىندى دېگەن چىرايلىق سۆزنىڭ كەينىدە بەدەر تىكىۋەتتى. سەۋەبى نېمىكەن؟ ئامېرىكا ئارمىيەسى ھازىر فىلىپپىنگە كېلىپ توختىدى. ھازىرقى دېيىشىچە، ئامېرىكا ئارمىيەسىنىڭ بىر گۇرۇپپىسى، دېڭىز ئارمىيە گۇرۇپپىسى ئالدىنقى سەپكە يېتىپ كەلدى. شۇنىڭدىن كېيىن جۇڭگو ئارمىيەسى تەيۋەن رايونىدىن چېكىندى، دېدى. مەسىلەن، شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا ھازىر ئۈچ ۋاقىتنى، ئۈچ ۋاقىت ئىچىدە يۈز بەرگەن ئۈچ ۋەقەنى بىر يەرگە قويىمىز، ۋەتەنداشلار. بىرىنچى تۈنۈگۈن سىلەرگە سۆزلىدۇق، مەسىلەن، لى مۇياڭنىڭ سۆزى. ئۇنىڭدىن بۇرۇن سىلەرگە 4-ئاينىڭ 1-كۈنى شۇنداق سۆزلىدۇق، ۋەتەندىشىم، ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراينىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى، ئاسىيا ئۇلۇغ ئوكيان ئىشلىرى بويىچە يۇقىرى دەرىجىلىك ئەمەلدار، ماسلاشتۇرغۇچ ئەمەلدارى كورت كامبېل نېمە دېگەن ئىدى؟ كورت كامبېل شۇنداق دېدى: «بىز جۇڭگو بىلەن مۇناسىۋەت، ئالاقە مۇناسىۋەتلەرنى ساقلاپ تۇرۇشىمىز كېرەك. بىز جۇڭگو بىلەن ئىسسىق لىنىيە، يەنى قىزىق لىنىيە تېلېفون ئالاقىسى ئورنىتىشىمىز كېرەك. بىز جۇڭگو بىلەن بىرلىشىپ، تاسادىپىي ۋەقەلەرگە ياكى كىرىزىسكە تاقابىل تۇرۇش فۇنكسىيىسى قۇرۇشىمىز كېرەك.» بۈگۈن ئەمدى يۇقىرى نېمە دېدۇق؟ ھازىر جۇڭگونىڭ ھەربىي پاراخوتلىرى قورشاۋغا، تەيۋەننى قورشاۋغا ئالماقچى بولغان ھەربىي پاراخوتلار بەدەر تىكىۋەتتى. بۈگۈن تور بەتلىرىدە ھەممە شۇ گەپ. بەدەر تىكىۋەتتى دېگەندە يەنە ئامېرىكا مەركىزىي ئىستىخبارات ئىدارىسى، خىتاي تىلىدا جۇڭياڭ چىڭباۋجۈ، ئۇيغۇر تىلىدا ئامېرىكا مەركىزىي ئىستىخبارات ئىدارە باشلىقى. غەرب دۇنياسى ئىتتىپاقلىشىپ، شى جىنپىڭنىڭ تەيۋەنگە قوراللىق ھۇجۇم قىلىش پىلانىنى چېكىندۈردى. دېمەك، بايىقى فىلىپپىنگە چۈشكەن ئامېرىكا ئارمىيەسىدىن كۆرۈپ بەدەر تىكىۋەتتى. جۇڭگو ئازادلىق ئارمىيەسىنىڭ دېڭىز قوشۇنلىرى چېكىندى. ئەندىنى چىرايلىق ئېيتىپ، ھازىر CIA، مەسىلەن، جۇڭياڭ چىڭباۋجۈنىڭ باشلىقى ۋىليام بورنس نېمە دەيدۇ؟ بىز غەرب دۇنياسىدىكى دېموكراتىك دۆلەتلەر ئىتتىپاقلاشتۇق. شۇنىڭدىن كېيىن ئاندىن جۇڭگو ھۆكۈمىتى ھازىر ئۇكرائىنانىڭ ۋەزىيىتىنى كۆردى. ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىدا روسىيە ئاللىقاچان مەغلۇپ بولدى ياكى مەغلۇپ بولۇشقا يۈزلەندى، دېدى. يەنى بۇ يەردە بىر جۈملە سۆزنى قىستۇرۇپ قويايلىكى، ۋەتەندىشىم، ئامېرىكا قوشما شتاتلىرى شتاب باشلىقلىرىنىڭ رەئىسى ياكى شتاب رەئىسى، ئارمىيە قوماندانى مارك مىللېر يېقىندا تۈنۈگۈنلەردە نېمە دېدى؟ ساقلاڭلار خەۋەر. بىز قىرىمىيە مەسىلىسىنى، مەسىلەن، ئۇكرائىنا ئازاد قىلىمىز دېسە، قىرىمىيە مەسىلىسى ۋە قىرىمىيەنىڭ ھازىر روسىيە قولىدىكى قوغدىنىشىنى، بۇ يەردىكى ئۇرۇشنىڭ قىيىن ۋە ئاسان بولىدىغانلىقىنى مۆلچەرلەپ تۇرۇۋاتىمىز. بۇ دېمەك، ئۇكرائىنا قىرىمىيەنى ئازاد قىلىدۇ دېگەن سۆزدىن بېرىلگەن سىگنال بولدى. باشتا نېمە دېدى؟ ھازىر ۋىليام بورنس، مەركىزىي ئاخبارات ئىدارىسىنىڭ باشلىقى، روسىيە ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىدا يېڭىلدى. دېمەك، بۇ بىر يىل ياكى ئالدىمىزدىكى مۇشۇ باھار پەسىللىك ھۇجۇم ياكى باھار پەسىللىك ئۇرۇش، ئۇكرائىنا روسىيە ئۇرۇشى يېڭىلدى دېدى. مۇشۇ ۋاقىتتا جۇڭگو كومپارتىيەسى ئۇكرائىنادا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ياكى روسىيە ئارمىيىسىنىڭ يېڭىلگەنلىكىنى كۆرۈپ، ئىككىنچىدىن، غەرب دۆلەتلىرى، دېموكراتىك دۆلەتلەرنىڭ ئىتتىپاقلىشىپ، تاقابىل تۇرىدىغانلىقىغا كۆزى يېتىپ، ئەگەر تەيۋەنگە ھۇجۇم قىلسا، تاقابىل تۇرىدىغانلىقىغا كۆزى يېتىپ، ئامېرىكا ھازىر، جۇڭگو ھازىر تەيۋەنگە ھۇجۇم قىلىش نىيىتىدىن ياندى، دەيدۇ. ۋەتەندىشىم، مەن مۇشۇ يەرگە ئۈچ نۇقتا دېدىم، ئۈچ بۇرجەكنى قويدۇم باشتا. ۋىليام بورنس، مەسىلەن، 4-ئاينىڭ 1-كۈنى كارت كامبېل، يۇقىرى دەرىجىلىك ئەمەلدار. بۈگۈنكى چېكىنىشنى ھەممىسىنى بىرگە قويغان ۋاقىتتا گەپ نېمە بولۇپ چىقىدۇ؟ دېمەك، جۇڭگو تەيۋەنگە ھۇجۇم قىلىشتىن چېكىندى، ياكى شۇ نىيەتتىن ياندى. ھازىر چېكىندى، تېخى چېكىندى، ئۇرۇش بولماي تۇرۇپ چېكىندى دېگەن گەپ چىقمايدۇ. شۇ نىيەتتىن ياندى دېگەندە قارىغاندا، ئەمدى سىز ئويلاپ بېقىڭ، بىز ئويلاپ باقايلىكى، جۇڭگو كومپارتىيەسى، يەنە كارت كامبېل، ئاقساراينىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى ئېيتقاندەك، شۇ مەيدانغا، شۇ يۆنىلىشكە قايتىپ كېلەمسىز قانداق؟ ھازىر جۇڭگونىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىشى مۇقەررەر دەيدىغان ھۆكۈم قېلىپ قالدى، ئەمەلدىن قېلىپ قالدى دېدى. جۇڭگو ئۆز ئالدىغا، مەسىلەن، ھېچقانداق بىر تەرەپكە تايانماي ياكى روسىيە، پوسىيە دېگەندەك، تەيۋەنگە ھۇجۇم قىلىدىغان بولسا، جۇڭگو ھۆكۈمىتى، جۇڭگو ئارمىيەسى ئۆزىنىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلالايدىغانلىقى ۋە تەيۋەننى ھۇجۇم ئۇرۇش بىلەن ئالالايدىغان ئىقتىدارىغا كۆزى يەتمەي قالدى، ئىشەنمەي قالدى. ئەگەر مۇشۇ ئارىلىقتا تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش بولسا، دېڭىز ئۇرۇشى بولىدۇ، ۋەتەندىشىم. ھازىرغىچە بىز بىلىدىغان، سىز بىلىدىغان ئىككى مەيدان ئۇرۇش. 1895-يىلى ياپونىيە بىلەن مانجۇ ھۆكۈمىتى ياكى مانجۇ ھۆكۈمرانلىرى جۇڭگونى مۇستەملىكە قىلىپ تۇرغان ئوتتۇرىسىدا جاۋۇ ئۇرۇشى بولدى. جاۋۇ. دېڭىز ئۇرۇشى. يەنى 5 يىلدىن كېيىن، 10 يىلدىن كېيىن دېسىڭىز، يەنە شۇ ياپون دېڭىزىدا روسىيە بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدا دېڭىز ئۇرۇشى بولدى، ۋەتەنداش. بۇ ئۇرۇشتا دەسلەپكىسى مانجۇ يېڭىلدى، جۇڭگو يېڭىلدى، تەيۋەن قولدىن كەتتى شۇ ۋاقىتتا. كېيىنكى ئۇرۇشتا ياپونىيە يېڭىۋالدى، روسىيە يېڭىلدى. روسىيەنىڭ ئاسىيا سىياسىتىدە تۈپلۈك، نېگىزلىك ئۆزگىرىش بولدى، ۋەتەنداش. ئۇيغۇرنىڭ قۇرغان دۆلەتلىرى مۇشۇ شامالنىڭ زەربىسىگە ئۇچرىدى. ياپون دېڭىزىدا يۈز بەرگەن دېڭىز ئۇرۇشىنىڭ زەربىسىگە ئۇچرىدى. ئەمدى بۈگۈن دەيلى، ئەگەر بۈگۈن جۇڭگو ئازادلىق ئارمىيەسى تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش قوزغايدىغان بولسا، بۇ ئۈچىنچى قېتىملىق دېڭىز ئۇرۇشى بولىدۇ. ئۇنىڭ ئۈستىگە تەيۋەن ئۈچۈن مانجۇلار بىر قېتىم ئۇرۇشقان بولسا دېڭىز ئۇرۇشى دەپ، بۇ قېتىم ئەمدى جۇڭگو كومپارتىيەسى تەيۋەن دەپ يەنە بىر قېتىم ئۇرۇشىدۇ. ئەينى ۋاقىتتا مانجۇ تەيۋەن ئۈچۈن ئۇرۇشتى، قولدىن كەتتى. بۇ قېتىم جۇڭگو تەيۋەن ئۈچۈن ئۇرۇشىدىغان بولسا، قايتۇرۇپ كېلىمەن دېدى. ئەمەلىيەت نېمە بولدى؟ ھازىر جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنىڭ ئىقتىدارىغا كۆزى يەتمىدى دەيدۇ. لېكىن تەيۋەن بوغۇزىدىن چېكىنىشنىڭ بۇ قېتىمقى مانېۋىردا ھەربىي جەھەتتە دېڭىز ئارمىيەسىنىڭ چېكىنىشىنىڭ سەۋەبلىرىنى يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، ۋەتەنداش. 120 مىڭ كىشىلىك ھەربىي قوشۇن ياكى 12 مىڭ كىشىلىك، ساننى خاتا دېسەم، ئامېرىكا ئارمىيەسى فىلىپپىن دۆلىتىگە كىرىپ توختىدى دېگەن گەپ، تەيۋەننىڭ بېقىنىغا كېلىپ توختىدى دېگەن گەپ، ۋەتەنداش. شۇڭا ئەمدى ھېسابتا مانجۇلار ئاچالىغان ئۇرۇش، قىلالىغان ئۇرۇشنى جۇڭگو كومپارتىيەسى جۈرئەت يوق، ئىقتىدار يوق بولۇپ قالدى. ئەمدى بۇ يەردە بىز نېمە دەيمىز؟ جۇڭنەنخەي. ھە، شۇنداق دەيمىزكى، ھالىڭغا بېقىپ ھال تات. يوتقىنىڭغا قاراپ پۇت ئۇزات دەيمىز. يەنە بىر خەۋەردە، جۇڭگو كومپارتىيە ئارمىيەسى تەيۋەننى قورشاۋغا ئالماقچى بولدى دەيدۇ. لېكىن تېزلا غايىب بولدى. بۇ بىر مەيدان ئويۇن بولۇپ قالدى. ھەربىي ئويۇن، سىياسىي ئويۇن. تۈنۈگۈن دېدۇققۇ، كومېدىك ۋە تراگېدىك ئويۇن بولۇپ قالدى. ئانا ھازىر دېگىنىمىزدەك، ئامېرىكىنىڭ 120 مىڭ كىشىلىك ئەسكىرىي قوشۇنى فىلىپپىنگە يېتىپ كەلدى. سەپراس بولۇپ تۇردى. جۇڭگو دەرھال توۋلاپ ۋارقىراپ، مانېۋىر ئاياغلاشتى، دېدى. ھالقىلىق پەيتلەر. بۇ ئوبزورچىلار كىملەر؟ ليۇ شىجى، ۋاڭ رۇي، ۋاڭ رۇيدې، لى جىڭخاۋ ۋە ۋۇ زىجيا قاتارلىقلار. دائىم سۆزلەپ تۇرۇۋاتقان كىشىلەر. بۈگۈن بۇلار ئۆزىنىڭ سۆزلىگەن سۆزىدە، ئوبزورىدا، ھالقىلىق پەيتلەردە 120 مىڭ كىشىلىك ئامېرىكا ئارمىيەسى فىلىپپىنگە كىردى. ھېسابتا تەيۋەن بوغۇزىغا كىردى. ھېسابتا جەنۇبىي دېڭىز رايونىغا كىردى. يەنە بىر ھېسابتا ئۇلۇغ ئوكيان، تىنچ ئوكيان رايونىغا كىردى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە نېمە بولىدۇ؟ بۇ يەردە ھەر بىر ئادەمنىڭ قەدىمى، ھەر بىر ھەربىي پاراخوتنىڭ قەدىمى، ھەر بىر ئۇچۇۋاتقان ھەربىي ئايروپىلانلارنىڭ قانىتى ۋە ئۇچۇشلىرىنىڭ ھەممىسى تىلسىرات كۆۋرۈكى ئۈستىدىن ئۆتكەندەك يا شۇنىڭدىن ئۇچۇپ ئۆتكەندەك بىر ۋەقە، بىر ۋاقىت شەكىللەندى ھازىر، ۋەتەنداش. ئەمدى يەنە بىر نۇقتىدىن ئېيتساق، مۇشۇ تەيۋەن ئەمدى ئۇرۇش چېكىندىغۇ. ئۇرۇش چېكىندى دەيلى، جۇڭگو چېكىندى دەيلى، ھازىر شۇنداق دەپ تۇرايلى، چېكىندى دەيلى. ھەر ئېھتىماللىققا قارشى چېكىندى. ئامېرىكا كىردى، بۇ يەر قۇدرەتلىك كۈچىنى نامايان قىلدى ئامېرىكا تەيۋەن بوغۇزىدا ھازىر دەيلى. ئەمدىلىكتە ئېشىپ قالغان مەسىلە نېمە دېسىڭىز، 2024-يىلى تەيۋەندە ئۆتكۈزۈلىدىغان سايلام. مەن تۈنۈگۈن دېدىم، گومىنداڭ دېگەن پارتىيە يېقىندا قۇرغۇلۇققا، بېيجىڭگە بېرىپ، ئېنىڭ ئاۋۋالقى يۈرەر ئادىمى، ئىسمى نېمە ئىدى، ئۇنتۇپ قالدۇق، سىلەرگە سۆزلەپ بولدۇق ئۇنى. ۋاڭ خۇنىڭ بىلەن كۆرۈشكەن ئىدى. ئۇ جۇڭگو گومىنداڭ پارتىيەسىنىڭ مۇئاۋىن پارتىيە رەئىسى ئىدى. بۇ قېتىم سابىق پىرېزىدېنت ما يىڭجۇ تەيۋەنگە چىقتى، نېمە، قۇرۇقلۇققا چىقتى، يا شى جىنپىڭ بىلەن ياكى ۋاڭ خۇنىڭ بىلەن يۇقىرى دەرىجىلىك ئۇچرىشىشتا بولمىدى. بىراق گەپنىڭ مەغزى نەدە دېسە، 2024-يىلى تەيۋەندىكى گومىنداڭ پارتىيەسى سايلامدا ئۇتۇپ ئالالامسەن يوق. مەن ساڭا قانداق ياردەم بېرىشىم كېرەك؟ مەيلى ماددىي، مەيلى مەنىۋى جەھەتتە، مەيلى سىياسەتتە قوللاش جەھەتتە. بېيجىڭغا چاقىرىپ ئېلىپ باردى. باشتا دېدۇققۇ، تەيۋەن گومىنداڭ پارتىيەسىنىڭ سابىق پىرېزىدېنتى جۇڭگودا زىيارەتتە. تەيۋەن ھازىرقى نۆۋەتتىكى ھۆكۈمەتنىڭ پىرېزىدېنتى سەي ئىڭۋېن خانىم ئامېرىكىدا ۋە لاتىن ئامېرىكىسىدا زىيارەتتە. شۇڭا ھازىر بۈگۈنكى چىقىرىلغان خۇلاسە تور بەتلىرىدە نېمە دەيدۇ دېسىڭىز، دېمەك، 24-يىلىدىكى سايلامدا ھازىر جىددىي كېتىۋاتىدۇ ھەم ئامېرىكا بۇ سايلامدا ئۈستۈنلۈكنى ئىگىلىمەكچى. يەنى بۈگۈنكى ھاكىمىيەت بېشىدىكى پارتىيە سايلامدا يەنە ئۇتۇۋېلىش كېرەك. ئىككىنچىدىن، گومىنداڭ ھەم بۇ سايلامدا ئۇتۇۋېلىش كېرەك. جۇڭگو كومپارتىيەسى، گومىنداڭنىڭ كەينىدىكى جۇڭگو كومپارتىيەسى. شۇڭا ھازىر 2024-يىلدىكى سايلام ئامېرىكا ۋە جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەيۋەنگە دىققەت قىلىۋاتقان ۋە تەيۋەندە كۈچ سىنىۋاتقان سايلام دەۋرى ياكى سايلام رىقابەت دەۋرى بولىدۇ، دەيدۇ ۋەتەنداش. مۇشۇنىڭدىن بۈگۈن بىز ئاخىرى چىقىرىدىغان خۇلاسىمىز نېمە دېڭە؟ باشتا ئېيتتۇققۇ. 120 مىڭ كىشىلىك ئارمىيە، ھەربىي قوشۇن فىلىپپىنگە كىرىپ كەلدى، ئامېرىكا ئارمىيەسىنىڭ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر خەۋىرىمىزدە باشتا ئېيتتۇق ھەم كېيىن دېدۇققۇ. مۇشۇ ئالدىمىزدىكى 5-ئايدا ئامېرىكىدا پېنسىيەگە چىققان بىر گېنېرال ئەرباب ھازىر 25 نەپەر ھەربىي قورال-ياراغ سودىگەرلىرى، بەلكى ئامېرىكىدىكى ھەربىي قورال-ياراغ زاۋۇتلىرىنىڭ سودىگەرلىرى بىلەن ئۇلارنىڭ ۋەكىل بولۇپ، ئاشۇ ۋەكىللەر ئۆمىكىگە باشلىق بولۇپ، بۇ گېنېرال بۇلارنى تەيۋەنگە باشلاپ بارىدىغان بولدى. نېمە دېيىلدى ھازىر؟ تەيۋەن دەيدۇ. تەيۋەن خەلقئارا قورال-ياراغ قېلىپ قاپتۇ، مانا ئاڭلىۋېتىڭلار. تەيۋەن خەلقئارا بۇنى، بۇ قېلىپ قالسا بولمايدۇ جۇمۇ. مانا قاراپ تۇرۇڭ ھە، ۋەتەنداش، ئاڭلاڭ ھە. يەنە بىر خەۋەر بەرسە، پۈتۈن يەر شارى ھەربىي قورال-ياراغ ئىشلەپچىقىرىش زاۋۇتلىرى يۆتكەلدى. تەيۋەن بىر ئۆرۈلۈپلا ھەربىي قورال-ياراغ ئىشلەپچىقىرىش زاۋۇتى ياكى زاۋۇتلار جايلاشقان ئارالغا ئايلاندى. يەنە دەيمىز ئەمدى، ئالە شەھىرىڭنى ۋەتەنداش. ئالە شەھىرىڭنى. ئايلاندى. ھەربىي قورال-ياراغ ئىشلەپچىقىرىدۇ تەيۋەندە. شۇنداقلا ھەربىي قورال-ياراغ رېمونت قىلىدۇ تەيۋەندە. دېڭىز ئارمىيە، قۇرۇقلۇق ئارمىيە، ھاۋا ئارمىيە، ھەربىي قورال-ياراغلىرى بىلەن تەمىنلەش لىنىيەسى. دىققەت ھە ۋەتەنداش، ھازىر تەيۋەندە شەكىللەندى. نېمە دەيمىز ئەمدى ۋەتەندىشىم بۇنىڭغا؟ ۋەزىيەت، ۋەزىيەت دەپ كاسىلداپ كەلدۇق نەچچە زاماندىن بېرى. نېمە دەيمىز بۇنىڭغا ۋەتەنداش؟ گەپ قىلىڭ ھە ۋەتەنداش. ھازىر تەيۋەن ھەربىي قورال-ياراغ، پۈتۈن دۇنيا بويىچە ھەربىي قورال-ياراغ ئىشلەپچىقىرىدىغان ئارالغا ياكى زاۋۇتلار جايلاشقان ئارالغا ئايلاندى. ئەمدى نېمە دەيمىز بۇنىڭغا، جۇڭنەنخەي؟ ئەمدى سىلەر تاللايدىغان ۋاقىت كەلدى. مەن يەنە سىلەرگە شۇنى دەيمەن، ئاددىي سۆزۈم، ئاددىي تىلىم بىلەن. ئاقساراينىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى كورت كامبېل ئېيتقاندەك، جۇڭگو سىلەر بۈگۈنكى كۈندە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ئالاقە مۇناسىۋەتلىرىنى ساقلاپ قېلىشىڭلار كېرەك. جۇڭگو سىلەر بۈگۈنكى كۈندە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن قىزىق لىنىيەلىك تېلېفون لىنىيەسى ئېچىشىڭلار ۋە ساقلاپ قېلىشىڭلار كېرەك. جۇڭگو كومپارتىيەسى سىلەر بۈگۈنكى كۈندە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ئالاقىلىشىپ، جىددىي ۋەزىيەتكە ياكى جىددىي كىرىزىس ۋەزىيىتىگە تاقابىل تۇرۇش ئۈچۈن ياكى تاقابىل تۇرۇش فۇنكسىيىسى قۇرۇشنى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن بىرلىكتە قىلىشىڭلار كېرەك. ئەھۋالدىن قارىغاندا، ھازىر بىرىنچى باسقۇچ دەيلى، بەلكى سىلەرنىڭ پوپۇزى ئىشلىتىشىڭلارنىڭ ئاخىرقى باسقۇچى دەيلى. چېكىندىڭلار. تەيۋەن قورشاۋىنى، تەيۋەنگە قارىتىلغان مانېۋىرنى تۈگىتىپ چېكىندىڭلار. سەۋەبى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ 120 مىڭ ياكى 12 مىڭ كىشىلىك ھەربىي قوشۇنى فىلىپپىن دۆلىتىگە كىرىپ توختىدى. شۇڭا ئەمدى يول ئېتىلدى. ھەربىي ئىشلار يولى ئېتىلدى. زورىۋاللىق يولى ئېتىلدى. ئۇرۇش يولى ئېتىلدى. ھەتتا ئۇكرائىناغا تىنچلىق تەشەببۇسى قويۇپ، قەغەز ئۈستىدە ئاسىيادا، تەيۋەن بوغۇزىدا تەيۋەنگە ھەربىي پوپۇز ئىشلىتىپ، بۇنداق ئىككى يۈزلىمىلىك قىلىشنىڭمۇ ۋاقتى ئۆتتى. شۇڭا جۇڭگو ھۆكۈمىتى، سىلەر ئەمدى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدار ئاقساراينىڭ كورت كامبېل ئېيتقاندەك كەينىڭلارگە قايتىشىڭلار شۇ زۆرۈر بولدى. ھەتتا بۇنىڭدا بۇ يەردە دېيىلدىغۇ، شۇ خەۋەرمۇ دېيىلدى مۇشۇ يەردە. جۇڭگو تەيۋەن قىرغاقلىرىنى بويلاپ ھەربىي مانېۋىر ئېلىپ باردى، لېكىن ئۆزى ئۆزىنىڭ ئىقتىسادىي كىرىزىسىنى ئاشكارىلاپ قويدى جۇڭگو نۆۋەتتە. مۇشۇ مانېۋىردىن شۇ. ئۆزىنىڭ ئىقتىسادىي كىرىزىسىنى ئاشكارىلاپ قويدى. ئۆي، ئىمارەت، تىجارەت، سودىسى پۈتۈنلەي تۈگەشتى. ئەنە قولنى يۇيۇۋەتتى. ھازىر جۇڭگو كومپارتىيەسىمۇ يۇيۇۋەتتى. دۇنيا ھەم جۇڭگودىكى ئۆي، ئىمارەت، تىجارەت ئۈچۈن قولنى يۇيۇپ تۈگىتىۋەتتى. تۈگىدى. ئىقتىساد تۈگىدى دېدى. ئەمدى قۇتۇلدۇرۇپ قېلىشمۇ مۇمكىن ئەمەس. قايتا ئۇرۇنۇپ بېقىشمۇ، قۇتۇلدۇرۇپ قېلىشمۇ ئەسلا مۇمكىن ئەمەس. مەسىلەن، ئۆي، ئىمارەت تىجارىتىنى. جۇڭگو، ئاندا ئاخىرى نېمە دەيدۇ؟ جۇڭگو سوۋېتلەر كەبى يىمىرىلىشكە يۈزلىنەمدۇ؟ يەنى بۇنىڭ مەنىسى، جۇڭگو، نۆۋەتتىكى جۇڭگو، سوۋېتلەر ئەينى چاغدا يىمىرىلگەندەك مۇشۇ يولنى بويلاپ، شۇ يولدا ئالغا قەدەم تاشلاپ، يىمىرىلىشكە، گۇمران بولۇشقا يۈزلىنەمدۇ؟ بۇ 57 بەلگىلىك ئاخبارات خەۋەرلىرى. بۇمۇ تەيۋەننىڭكى ئىكەن، ۋەتەنداشلار. ئۆتكەندە گۇمان قىلغانتىم، ھازىر تەيۋەننىڭ ئاخبارات ئورگانلىرىنىڭ بىرسى ئىكەن. 19 سائەت ئىلگىرى، ھازىر تور بېتىدە 19 سائەت تۇردى. 4-ئاينىڭ 12-كۈنى يۇتۇپ. مانا بۇ ھازىر تەيۋەن مۇناسىۋىتىگە، گومىنداڭ كومپارتىيە مۇناسىۋىتىگە، كومپارتىيە ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە غەرب دۆلەتلىرى مۇناسىۋىتىگە، تەيۋەندىكى ھەربىي ئىش، تەيۋەن بوغۇزىدىكى ھەربىي ئىشلار باش نېمە دېيىلدى؟ ھەتتا ئامېرىكا ئارمىيەسى تەييارلىنىپ، ھازىر تەيۋەنگە كىرىپ تۇرۇش كېرەك. تەيۋەندە ئەسكەر تۇرغۇزۇش كېرەك دېگەن يەرگە يېتىپ بولدى. ھەممىدىن كۈچلۈك 25 نەپەر ھەربىي قورال-ياراغ زاۋۇتىنىڭ سودىگەرلىرىنى باشلاپ، پېنسىيەگە چىققان گېنېرالنىڭ 5-ئايدا تەيۋەننى زىيارەت قىلىشىدىن قارىغاندا، ۋەتەنداش، شۇ ئالدىمىزدىكى 6 ئاي، 7 ئاي، 2023-يىلى دۇنيادا يەنە بىر قېتىم دەھشەتلىك ئۆزگىرىش بولىدىغان بىر پەيت كەلدىمۇ قانداق، ۋەتەنداش؟ شۇ يېتىلىۋاتامدۇ قانداق؟